جی، ماتی لبزانکی روچ درستانا مراد ببات۔ لہتے واتساپ دیوان یا کجام ایوا دیوان ببیت، ہمے جستا گپتگ و گرن کہ شما پرچی بلوچی لبزانکی باروا انچک ایوا کنیت؟ اگر مئے چک آدگہ زبان ء بواننت، مگہ چی بیت؟ بچاریت، علمی صورت ء اے ثبوت بوتگ، آ مردم، آ چکے پہ آ حیال و فکر ء ہما کہ من تو فکر و حیال کنیت، اگر آ لبزانک ء، آ زبان ء تو بوانے، تو ذہین تر بئے۔ و ہنچیں ہم مردماں کہ چہ صدا دو سے سک باز ذہین بنت، بلے اگر وتی ماتی زبانی مبیت، آئی ذہینی ہموداں وتا گم و گار کنت۔ بچہ مجلس خبرگان یک ویڈیو تامری، ویڈیو کلیپے ترگ انت، شما دیستگ ضرور کہ واجہ مولوی عبدالعزیز بلوچی زبان ء جست پرس کنگ انت و آ واجکار گوشگ انت، ہاو، باید انت کہ اے بلوچی، کردی، ترکی و عربی و یہ دگہ و آدگہ زبانان باید انت کہ حکومت، سرکار کتاب چاپ بکنت و بوانینیت۔ مولوی صاحب ہنچو گل انت و پدا ہمے چہ جستان زانت کہ باور بکنت یا نہ۔ یعنی بچہ گپ ادان انت کہ اگر یک راجے ہر چیزی ببیت، زبان چہ درستان یعنی نمبر یک انت۔ فارسی گوشنت کہ زبان شاخص‌ترین انت۔ یعنی یہ راجی چہ پنچین مسئلوان مسترین، پکاترین لبزانک زبان انت۔ من شما را چہ دگہ مثال دیاں، گوشن کہ پنجاب بلوچ، بلوچستان بلوچ گیشتر انت، بلے آ گندگا نہ بنت۔ پرچے؟ لبزانکش شمشتگ۔ دگہ دروری شما را دیاں، چہ قاجار ء، قاجار ء پیسر بازیں بلوچی، ہزاران ہزار بلوچ بندی کنگ بیتگ و برگ برتگ انت۔ یکے توار ء شما اشکنیت؟ نہ، پچے آ ہما ملکان توکا ہما زبان ء، ہما لبزانک ء بلد بوتگ انت و گمگار بوتگ انت۔ من ہمے ملک کہ من زندگ گوازیناں، یکے برے یکے گوشت کہ پلانی بلوچ، من گو بلوچی گوشی ہاو۔ من سک چی بوت کہ برو ایشی بگندوں۔ من رفت دیست، من گو واقعی تو بلوچی ئے؟ گوشی ہاو، منی مات پتان گوشن کہ تو مئے پت پیروک بلوچ بیتگ انت۔ من گو تو بلوچی زانے؟ گوشی نہ۔ من گو تئی مات پت بلوچی زانے؟ گوشی نہ۔ بلے مئے مردمان درستان نگوشن کہ ما بلوچیں، بلے ما زانیں کہ مئے پت پیروک بلوچ بیتگ انت۔ من ہمے لنگت کہ یہ بوت کنت کہ چہ ہما بندیگی مردمان بوتگ، بلکہ البت۔ دوچک آ پنجاب مسئلہ یا بندیگ مسئلہ، تو اشی بچارے کہ زبان مسئلہ کجا انت لبزانک۔ یک دگہ مسئلہ کہ لہتے سنگت واجہ گلہ گواہی کرتگ کہ لبزانک و دولت، پچے ما پیسرا یک چہ مردم من بیتگ و من ہمے گپ جتگ کہ وہدے کہ زبان لبزانک وتی جاگہ رسید کہ یک سرکاری حکومتی آئی پشتا ببیت۔ بچہ دنیا توکا تجربہ اش پیش داریت۔ ای کہ ما البت یہ نگوشت کہ تو ہچی مکن۔ ای کہ یک سیاسی جہدکار 40 سال انت بلوچی ء گپ جت نہ کنت یا نوشت نہ کنت یا وانت نہ کنت، ای نزوری۔ و مارا اے ہم وش بیت کہ اگر اولی بار بلوچ ببیت، یک انجمنی، یک جہدکاری، جہدی تنظیمی بیایت، ہنچین کاری بکن۔ البت ناممکن گندگ بیت، بلے ما راضی بین، وش بین۔ بلے گپ ادا کہ اگر یک انجمنی بیایت ہنچین جاری بجنتیں کہ اے رہبند و اے گپن تو بزور، یکی سرکار کہ آئی ءَ وت گند و وت گوش و روتاک و جیل و زندان و یدگر آدگر ہستیں، آئی حساب کمک باز فرق کنه۔ تو بچار، ہنو من ترا رسید بگشوں کہ یک سراوان بلوچی گو پنوچ بلوچی منندیت گپ بکنت، باز جاگہ ہمدگر گپاں سرپد نہ بنت۔ بلے آ وہدی کہ آئی ما ای گوشیں کہ سرکاری چیزی پشتی بہ بیت، آئی ءَ آ میڈیا، آ روستاک وت گوش وت گند، ای چیزان وت چون سالی توکا گار کن۔ گوانڈی گرون، ادا منی لہتے گلہ گواہی انت۔ گپ پڑی وہد انت، باز نہ۔ ای لہتے دیوان توکا ما ہمے بلوچی گپ جت، مئے لہتے سیاسی جہدکار بزاں دکتر و استاد یا دگر آدگر ہمے گوشگ انت کہ مئے سیستم ہمیش انت بقول آوان۔ البت نشی کہ مارش اشی وانینتہ۔ بلے من تو ایک ترے وانینتہ ہمشی راضی بے۔ ما ہچ مکنیں کہ مارش ہمشی وانینتہ۔ ما ناکو بگوشیں امو دائی، قربانت برم و یدگر آدگر۔ ہاو۔ اشی قانون ہم منیں، قانون ہم مارا حق داتہ کہ تو اگر بلوچی فارسی گونا وانینگ ببیت، یعنی آ بلوچی کہ 10 سالہ، 12 سالہ بلوچی گو فارسی بوانیت، آئی چہ سرکار، چہ تہران دور نہ کن، بلکہ نزدیکتر کن، پچی کہ آ گوشی کہ منی حق داتہ۔ نو چہ ما وہدے بلوچان دعا کتگ کہ اے خدا مارا بدواہ و دژمن مدے، اگر دئے ہنچینش بکن کہ حیادارین و غیرتدارین ببن۔ نو ای چہ بلوچی تو یک کرا بلوچی جست گرے کہ پرچی بلوچی ءَ مبیت، نو دگری ہنچوش بد ببات کہ گوشش یک دگری شلوارے مان داتگ، مان داشتگ۔ ای زاہے و نہ۔ یک من تو دو سئے مردم چار یا جاگاہے نندے، شی پانچکا بگیر، آئی ہڈاں پروش، وتارا کور کر کنیں۔ آخه ای کجام سیاسی؟ شما وتا سیاسی زانید، جہدکار زانید۔ سیاسی جہدکار یا نزانو ہر چونیں ادبی جہدکاری مردم، اولی کاری ہمشیں کہ وتا شر کن۔ ترا اگہ چیزی گوشگی انت، دیما گوشگی انت، نہ کہ دیما جی و جان بکن، پشتا ہر چونیں زا و حال ہبر بکن۔ ما ہر چونیں ہنچو گپ و ہبر اش کنگیں کہ ما شرم گے چشانی گوشگا۔ مروچی گوہنگیں میڈیا و مردمانی ہبرانا ٹیپ کرتہ، ضبط کرتہ، کہ من یدگر آدگر راہ دیں کہ بیا پلانی تی بارہ چیے گوشی۔ پرچی گوشی کہ آئی پلانی تو گوشتہ کہ پلانی تی سنگت ایں، اگہ سنگت ایشی ایں تو بیا ہبران گوش بکنے۔ آخر ای کار نہ۔ یک کم کہ مردم وتی وت بچاری، وتی چاگرد بچاری، وتی بلوچی و وتی انسانی بچاری۔ ای کہ من وترا استاد، دکتر، مہندس، پژوہشگر، نویسندہ، نزانو، دکتر پت، و تو کم کہ وتی بچار، ای تی کرد چه اثری ای تی چاپ چاگرد ہلیت؟ بگیر چه سیلین اثر یا دگہ، ایشی دگہ اثری ہلیت؟ سوری، باز دراج کش بود۔